ما بازیں مئے چاروکے کہ مرچی بالاچ قادر گوں مئے نیاد بیگ ءَ، ما زاناں اے چونکہ نوکیں سیریز ما بندات کتہ، ہر کس ءَ را موہ رسی کہ وتی قصہ وت بیاری۔ بلے بازیں قصہ بالاچ قادر ءَ چونکہ as a B S O chairman زاننت۔ آ ہمے چیز کہ بی ایس او اے وہدا ہنی سئے بہرانی تہا کدی اے وڑیں جہدے بیت مردماناں سنگتاں اے تسلا بدے کہ نا مارا اے ٹیگ لگتا کہ ما بی این پی مینگل ءِ پاکٹ آرگنائزیشن ءِ اسٹوڈنٹ ونگ ءِ، اے وڑ نہ ایں و بیا تپاک بیں اور بیں، اے وڑیں جہدے کدی بیتا، ہستیں یا نہ بیگا ایں چیا؟ اچھا جاوید جان، باز چیزاں دل لوٹی کہ گپ بجاں۔ ما گوشاں گپ بجاں، دل لوٹی گپ بجاں۔ ادا انفلٹر ایں، بلے مسئلہ ایشی کہ منی ہیال ءَ سردار عطا اللہ چہ کسے جست کن کہ تو آخری وہدا کہ بلوچ نوشتہ کارے آئی ءِ کرا روت کہ من تئی ہمے زند نامہ ڈاکٹر منظور بلوچ ءَ منی ہیال ءَ چہ گپے بیتا۔ بگندے ڈاکٹر منظور بھی دگہ کسے بھی، من ترا آئی ءِ نام ءَ وت من معلوم نہیں کئے۔ جی۔ تو سردار عطا اللہ یک وشیں گپے، آ وتی آپ بیتی ءَ نبشتہ نہ کنائینی، پرچہ نبشتہ نہ کنگا؟ گڑا آ گوشی کہ راست سگگ ءِ اوپار مردماں نیستیں، مئے گورا دروگ من بست نہ کناں۔ من